تربت ءَ ہوار ضلع کیچ ءِ ہرچ چست ءُ ایر بنتیں، ما شمارا وھد وھد ءِ سرا سرپدی دیاں۔ مرچی تربت بازار ءَ لاک ڈاؤن ایں۔ لاک ڈاؤن چے واسطہ کہ پرچا کہ بلوچستان ءِ شہر تربت ءَ کرونا وائرس سک باز شنگ ءُ تالان بوتا۔ تنی وھدی ہمے گوشگ بوگا ایں کہ 3000 مردم کرونا وائرس ءِ نادراہ انت۔ ایشانی توکا سے مردم ضلع کیچ ءَ چہ کرونا وائرس ءَ چہ بیران بوتاں۔ اے سہیں ہما مردم انت کہ ہما سول اسپتال، بزاں ٹیچنگ اسپتال ءَ اتکگاں، آ داخل بوتگاں، علاج کنگ ءِ واستہ آیانی رجسٹر بوتگاں، آیانی توکا آیانی نام اتکا، ایشانی توکا پدا سے مردم بیران بوتاں۔ لہتیں مردم، شش مردم تنی وھدی سول اسپتال ءَ داخل، آیانی علاج بوگا انت، بازیں مردم کراچی ءَ شتا وتی مردمانی علاج کنگ ءِ واستہ۔ بلے اے ضلع کیچ ءِ تہا سے مردم کہ بیران بوتگاں، اے ہما مردم انت کہ چو پیسرا من گوشت کہ تربت ءِ سول اسپتال اتکگ انت۔ نوں ہما مردم کہ آ بی ایریا ءِ مردماں کہ آ دشت بیتیں، بلیدہ بیتیں، ہوشاب بہ بی، چاہے تمپ ءُ مند بہ باں، بازیں ہی علاقانی کہ چی کہ نادراہ بنتیں، باز مردم وتی مردماں ادا تربت اسپتال ءَ نیاراں، ڈائریکٹ کراچی ءَ برنت۔ اگاں اودا خدا نہ خواستہ کسے اگاں بیران بیتیں، گڑا آ اے رپورٹ ءِ توکا نیانت، پرچا کہ آیانی فیملی ءِ مردم، کہول ءِ مردم ادا ضلع انتظامیہ ءُ محکمہ صحت ءَ را سرپدی نہ دینت کہ اے کرونا وائرس ءِ وجہ چہ بیران بوتاں۔ تربت ءِ ڈاکٹرانی ہم ہمے گوشگ انت کہ تربت ءَ چہ ہوار ضلع کیچ ءَ ہمک دومی سیمی روچ ءَ دو ءَ چہ بگر سے مردم بیران بوگا انت، تو بلے ایشی کہ آ رپورٹ نہ بوگا مئے کرا۔ اے یک حوالہ چارے کہ 3000 مردم کرونا وائرس ءِ نادراہ بہ بی، ہر دومی سیمی روچ ءَ چہ کرونا وائرس ءَ چہ مردم بیران بہ بنتیں، تو الما یک نگیگیں جاورھالے۔ جان سلامتی حوالہ ءِ نگیگیں جاورھالانی سوب ءَ کیچ سول سوسائٹی اور آل پارٹیز الائنس ءِ لوٹ ءِ پدا ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ ءَ مرچی شنبے روچ ءَ چہ تا دومی پرمان ءَ تربت شہر ءَ لاک ڈاؤن کنگ ءِ جار جتا۔ اسسٹنٹ کمشنر تربت عقیل کریم ءِ سروکی ءَ لیویز ءُ پولیس فورس ءَ بازار ءِ گشت کت ءُ لاک ڈاؤن ءِ جائزہ گپت۔ اے حوالہ آل پارٹیز ءِ یک مرچی دیوانے بوتا۔ دیوان ءِ تہا لاک ڈاؤن ءِ پلہ مرزی کنگ بوتا ءُ لوٹ کنگ بوتا کہ مھلوک ءَ لوگ لوگ ءَ تک محدود کنگ ءِ واستہ المی انت کہ لین دیگ بہ بیت۔ بنشون ءِ ردا ضلع انتظامیہ ءَ تربت ٹو کراچی، کوئٹہ انٹرسٹی ٹرانسپورٹ بند کنگ ءِ فیصلہ کتا۔ اے حوالہ یک شہری فیروز یاسین ءُ تربت ٹو کوئٹہ روٹ ءِ ٹرانسپورٹر ذیشان مری ءَ گوشت۔ ما ٹرانسپورٹراں سر ہمے فیصلہ کتگ کہ بزنس وتی جاگہ ءَ اور مئے باندات، مئے اسٹوڈنٹانی لائف ءِ بارہ ءَ آ وتی جاگہ ءَ۔ ما ہنوں ہمے سوچگاں کہ مئے اسٹوڈنٹ ہستاں کہ ما تک اے اسٹوڈنٹاں، ڈاکٹر منوج ءِ اسٹوڈنٹ مئے ہستاں، اکیڈمی ہستاں، انٹرویو لتنانی ہستاں، لتنانی ٹیسٹ ہستاں۔ بازیں مئے انچیں اسٹوڈنٹ نودربر ہستاں کہ آ اسلام آباد ءُ لاہور ءَ درکائیں رونگوں۔ نوں آ انچیں جاگہاں پستگاں کہ آیاں دگہ روٹ چشیں استعمال کنگ نہ بیتیں سوائے چہ کوئٹہ روٹ ءَ۔ او ما ہمے لوٹ کناں کہ مارا کہ استیں ویک ءِ ٹائم دیگ بہ بی، پرچا کہ مرچی آئی نوٹیفکیشن اتکگا کہ باندا چہ ٹرانسپورٹاں بند بکنے، لیکن ما اے چیزے حق ءَ نہ آں۔ ما گوشاں کہ مارا بائدیں اے اسٹوڈنٹانی خاطر، اے اسٹوڈنٹاں تا، اے نودربرانی خاطر ڈپٹی کمشنر کیچ جو استیں مئے گوما کمو تعاون بکاں، یکیں ہفتگا مارا اجازت بداں، انشاءاللہ نیکسٹ ہفتگا پدا ما تئی رد عمل پیش کنگوں کہ ما کجام چیزاں چڑک کنگوں۔ سر، اش انت کہ انو زوتاں بی ایم سی انٹری ٹیسٹ ءِ خاطرا بازیں نودربر استاں کوئٹہ ءَ پہ روگ ءِ ارادہ داشتہ، تو آہانا اودا تیاری ءِ واستہ کمے وہد لوٹیتیں۔ وہدا پوری دنیا استیں، اگر کرونا ءِ سرا کنٹرول کنگا ایں، آ ایس او پیز آنی فالو کنگا چہ کنگا ایں۔ تو کوشش ہمے بہ بیتیں کہ گیشاں چہ گیش ایس او پیز آنی سرا کہ استیں سختی بہ بیتیں کہ ایس او پیز آ مردم آبزرو بہ کننتیں۔ اے وڑا منی خیالا یک درمیانہ راہ در کیتیں، کووڈ ہم کنٹرول بیتیں و مردم ہم متاثر نہ بنتیں۔ بالکل سر، پیدا کہ مرچی اے سی صاحب اتکا، منی کرا اتکا، چکر جتا، منا جستی کتا کہ برف ریٹ چونی، ما گوشتا 20 چلائینگا۔ گوشتے کہ تو چے حسابا چلائینگا؟ ما گوشتا مارا 700 روپے، 600 روپے بلاک لادی دیگا۔ نہ ہمے سبب ما ریٹ بڑا مہنگا کتا۔ نہ ہمے بابت مرچی اتکا، آ سیل مچو کہ فیکٹری ہم سیل کتا اور یہ فیکٹری بھی ہم شتا، انگت تک دیما جائزے مار نہ داتا۔ بل برف تقریباً برف سچویشن ہمے وڑا ایں کہ من نزانی وڑی نہیں۔ مئے کرا در کے 25، 30 لادی چونا اگا فیکٹری والا پورے ٹینکر بھی دیاں ہم برف در کیت، چیا کہ برف انچی چیزے کہ در کے بجلی ہم نیست، چیز بھی نہیں، سہولت ہم نیست۔ نہ ہمے واسطہ گیشتر برف ڈنی سائیڈ روگا ایں، تربت برف کم دستیاب بوگا ایں۔ ہمے واسطہ مردم برف واسطہ پریشان ایں۔ بالکل سر، منی خیالات مطابق اے بالکل شریں اقدامے انتظامیہ چست کتا۔ اور مئے ہلک و دمگ ءَ ڈیلٹا کرونا وائرس کہ پھیلتا وائرس، ایشی سرا باز یعنی مردم سنجیدگی گوما مظاہرہ کت نہ کنگا، سک باز نقصانات دیما مئے پیداکیں، باز ڈیتھ ہم بوتا۔ اور دومی سر گپ ایشیں کہ تھنا لاک ڈاؤن نہیں، لاک ڈاؤن اگر انتظامیہ کتا بلے واپڈا ہم وتی کردار ادا بکن۔ لس مہلوک اگر لوگا وتی نندی لاک ڈاؤن کتا، آ کہ لوگا نندی گرم و جلائیں توکا، ظاہر ہے آ مجبور بی آ ڈنے در آگے کوشش کن، آ کہ ڈنا در کیت انہوں لاک ڈاؤن ہچ معنی نہ داری۔ یعنی پدا ہما بازار مازار رش مان رونق بیتیں، گڑا لاک ڈاؤن گوشگ نہ بیتیں منی خیالا۔ لاک ڈاؤن جوانیں گامگیجے، بلے آل پارٹیز ہمے لوٹ کنگا انت کہ بلوچستان سرکار تربت ءَ صحت ایمرجنسی نافذ بکنتیں، تربت ءِ اسپتال ءِ واسطہ ایمرجنسی فنڈ دیگ بہ بیتیں، کرونا وائرس ءِ حوالہ چہ دارو درمان، انجکشن و آکسیجن دیگ بہ بیتیں۔ و اے ہم المی کہ لاک ڈاؤن کہ انو برجائیں، لاک ڈاؤن کہ کنگ بوگائیں، لاک ڈاؤن ءَ چہ ہما کسانیں دکاندار، ہما غریبیں پوریاگر کہ اثرمند بوگاں، بلوچستان سرکار و ضلع انتظامیہ ایشانی حوالہ ہم گامگیجی چست بکنتیں، ایشانی مالی کمک کنگ بہ بیتیں۔ ما وھد وھد ءِ سرا شمارا اپڈیٹ کنیں، مئے گوما ہمگرنچ بہ بئے۔